صبح جي سرخ چولي تي ڀريو ٿئي ڀرت جا فطرت. لاڙ پٽن جي سون سريکي علائقي درگاهه لنواري شريف جي ڳوٺ محمد حيات جوڻيجو کان ڊرائيور عبدالقادر جوڻيجو جي پيار جي پهتل سوکڙي محبوب جي مرڪ جهڙو امر ساهڙ جو نظم. صبح جي سرخ چولي تي ڀريو ٿئي ڀرت جا فطرت مڪي سان ڳوٺ جو منظر نمن جي اوٽ مان نڪتو نظارو نينهن جو نيرو اڱڻ تي اوٽلي ڀرسان ولوڙيو کير ويٺي هن. منهن تي مور وا ويٺل ڳلي ۾ ڳئون پي ڌاتي پراڻي پار جي پريان رڙيا پي ريٽ تي جيڪي مزي سان مينهن جا ماما. انهن جي ريشمي بت تي ڇهڻ لئه ڇيڳرا ڪيئي گهٽي ۾ ٻار پي ڪڏيا مليو پي هن اٽو هٿ سان ڪلهي تي وار پي ڪڏيا. انهي جي ئي ادائن ڏي نهاري ناز مان مرڪيو حوالو ڏيو هندورو پي جتي هڪ ٻار پي مرڪيو کنگهيو پي کٽ تي جهونو ڪراڙي ڪنڌ پي ڌوڻيو مٿن ڄمار پي مرڪيو. کڻي رنگين رلڪي ۾ کٿيري کاڄ آئي هئي ڪري حيران هلڻي سان سمورو راڄ آئي هئي. ٻني تي ٻانهن کي لوڏي پڳي جو هارياڻي هئي پڄاڻي اوڙ تي ڇيڙي ڪنڊي جي ڇانو ۾ ڇوڙي اڳين جو اٺ کي هاري دکائي پن جي ٻيڙي ڏٺائين اک ڏيڍي سان وني وڻ هيٺ ويٺل هئي. رکي جنهن گج گوڏي تي ڀريو پئي ڄڻ ڀٽائي کي ڏيئي هن ڏند جي هيٺيان چني هڪ تند ڌاڳي جي وٽي ويڙهي وڌي سوئي جي بنهه باريڪ پاکي ۾. ڏسي ان ڏيک دلبر کي صفائو خوش پئي ٿيو، مٿي آڪاش اجري تي سمو پئي سانورو تريو، ڇنڊو ڪو ڇانورو تريو. وچين جي ويل ٿيندي ئي وري ورهانڊ ڏي واپس ڏٺائين، واٽ تي ڏاچي ولر کان ڌار پئي وڙڪي، چڙي جي لار سان ڀيڙي ٻنهي جي دل پئي ڌڙڪي. اچانڪ ڏور ڪنهن ڏس کان سوئي ڪنهن سينڍ ۾ جيڪا ڌنارن ڌن پئي ڇيڙي وڃي ٿورو وري پريان مڙي هن جي نهاريو هو. وجهي ڄڻ وقت کي ڏانوڻ زمانو هن بيهاريو هو. وري ورهانڊ جي ٽاڻي وريو ٿي ڌڻ واهڻ ڏي ڀٽن تان شام جا پاڇا پيا هئا پاڻ تي ترڪي لڪن تان سج جي لڙيو رتا نوان رنگ سڀ اوتي. تڳوسر جي ترائي تي اڪيلو هرڻ آيل هو انهي جي عڪس پاڻي تي ڪيا پئي رقص پاڻي تي مٿي کان تار پاڻي تي اويلي نار پاڻي تي الائي ڪير آئي هئي. وڃائي پير آئي هئي. سڄڻ جي سيم جي تنها مسافر قافلي مان ڪنهن وڄائي بانسري ويٺي ندي تي نينگري ڀرسان نچيو پئي مور ڪو نيلو، پکي آڪاش ۾ پيلو. پڄي ويو باز کان ڀڙڪي وڻيو ٿي واهه جو منوا، حياتي لئه اهو حيلو. وڻيو ٿي واهه جو منظر وڻيو ٿي واهه جو منظر.